هاڻي ڳالهه ٻڌو دوستو، لاڙڪاڻي جي رائيس ڪينال ۾ ڏاڏي ماري ٽٻي هنئي نه ته شهيد به ٿيو غازي به ٿيو. اهو وري ڪيئن؟ ٽٻي هنئي پنج ڏينهن کان پوء پنج موڙ تان نڪتو. لاش نڪتي نه؟ نه ۽ جيئرو نڪتو. اهو ته غازي ٿيو، شهيد ڪيئن ٿيو؟ ٻڌ ته سهي نه. پوء ڪڍيوسين ٻاهر. ٻاهر جيئن ئي نڪتو گڏهگارو چڙهيس، غازي به ٿيو، شهيد به ٿي ويو. هل لٺ، توبه، توبه، اهڙا ٿو هڻين بڻا، بغلن مان ٿو هڻين يا؟ بغل مان ناهي، تاريخ کولي ڏسو، ڄٽائون چريا. هاڻي وري اسان جي طرفان ٿو اچئي ميزائل. ٻڌو دوستو. هڻ هڻ. هڻ. ڏاڏو مون وارو ويٺو ڀانن واري هوٽل تي. هل. اٺ ڪڍيائين کيسي مان. ٻارن جي راند ڪري انور ڇا. اڙي نه بابا تنهنجو ڏاڏو هو يا منهنجو ڏاڏو آ مونکي خبر آ نه. جيرو جاڳندو اٺ ڪڍيائين کيسي مان. هل ايڏي وڏي ڇت هئي هوٽل جي ۽ ايڏي وڏي ٽيبل، دٻ جهلي وئي ٽيبل. اڙي بابا ٽيبل کي هڻ ۽ ڇت کي هڻ کڏ ۾. ڏاڏي کي ڏس جيڪو جيرو اٺ کيسي ۾ کنيو پيو اٿئي. هل ڙي. توبه توبه هن ته به هنيو ڊز پر انهي کان وڌيڪ تو هنيو. هاڻي تو ڏي آ تون ٻڌاء. مان اهڙي حقيقت ٻڌائيندوسانو جو توهان ٻنهن جو ڪارو منهن ٿي ويندو. هڻ هڻ هڻ. ٻڌاء. ٻڌو منهنجي دوستو ڳالهه، نه ناني جي ڳالهه ڪندس نه ڏاڏي جي، مان پنهنجي ڳالهه ڪندس. ها. هڻ هڻ ڪوڙ هڻ. ڀونڪ ڀونڪ هاڻي. ساڄي هٿ تي ڪارو جبل، کاٻي هٿ تي بڊوئي جبل، ٽڪڻ تي گنجو جبل، پوء مان گڏهه تي سڄو ڪاڇو گهمي دادو اچي پهتس. ها هي ته اسان جو پيء نڪتو. Subscribe to my channel. And also press this bell icon.